واشنا ۾. گرباڻي فرمان ڪري ٿي، انت ڪال جو لڇمي سمري، ايسي چنتا مين جي مري، سرپ جون ول ول اوتري. ڀڳت ترلوچن صاحب جو شبد، انت ڪال ۾ ڪوئي ڌن مايا کي ياد ڪندي مري، اڳلو جنم نانگ جو، پر بار بار. انت ڪال ڪوئي گهر واري کي ياد ڪري دم نڪري، اڳلو جنم ويشوا جو. چار ايگزيمپل ڏنا آهن گرباڻي. انت ڪال ڪوئي پٽن کي لڙڪي، پٽن کي ياد ڪري دم نڪري، اڳلو جنم سوئر جو. سو سوئر کي اولاد زياده هوندي آهي سڀني جانورن ۾. 18 20 20 ٻار سوئر جي گهر هڪ ئي ٽيم جنم وٺندا آهن. انت ڪال جو مندر، جائداد، هي جو جن ڀوت روز وڌندا وڃن ٿا، اهي ڪٿان اچن ٿا؟ ڪٿان؟ صاحب فرمائن ٿا، انت ڪال جو مندر سمري، ايسي چنتا مين جي مري، پريت جون ول ول اوتري، پريت، جن، غيبات، هزارين انهن جون جنسون. اور انسان کان سينڪڙي برس مسڪين صاحب مثال ڏين ٿا انهن جي تعداد سوري عمر وڌيڪ هزارين ورهين انهن جي عمر آهي. هڪڙو ته بابا نند سنگهه جو جيون جو هڪڙو آيو انهن اتي مڪت ڪيو بابا نانڪ سر ۾ هو چئي پيو مون کي 1000 سال ٿيا آهن 1000 سال ان جون ۾ ڀٽڪندي. ان کي سنتن مڪت ڪيو. پنهنجي ڪٿا پاڻ ٻڌائي ٿو. جن، هي ڪٿان ٿا اچن؟ انت ڪال جو مندر سمري، جائداد ۾ موهه ليو. پر اهو ڪم مان ڏسي آيو. هتي وياسين اسان ميرپور بٺوري ۾. اسان ڪيرتن ڪندا ويٺا هئاسين. هڪ جوشيلو جوان ميرپور جو بٺورو، ڊسٽرڪٽ ٺٽو. هو طبيعت جو تيز هيو. گهرو ماء کي چيائين هلون ننڍڙي کي حيدرآباد ڏيکائي اچون. ماء چيس منهنجي طبيعت خراب آهي تون گهر واري کي وٺي وڃ. ماء سان موهه گهڻو هوس. گهر واري ويچاري چيس ته مان هي ڪم ڪار ڪپڙا ڌوتا آهن اهي مڪايان ته پوء هلنداسين. ان تي ڪاوڙ لڳس. کيسي ۾ پسٽل پئي هيس. بس جيئن ٻاهر آيو، دڪان نوان ٺهرائين، گهر نئون ٺهرائين، ٻه اڍائي ڪروڙ خرچ ڪيائين. هاڻي ٻه ٽي سال ٿيا آهن. بس دڪان تي ويو جيئن بس پئسا ڏني ڀاء کي، پرس ڏنئي، سامان ٻيا سڀ، پسٽل هٿ ۾. بس ائين ويو دڪان ڏسندو ڏسندي ڏسندي پاڻ کي شوٽ ڪيائين. هڪ سڃو سوٽ ڪري پاڻ کي خودڪشي ڪري ته عام ڳالهه آهي پر پئسي وارا به پيا پاڻ کي پيا خودڪشي ڪري مارين. بس جيئن اتي مارين دڪان ڏسندي ڏسندي هاڻي کوپڙي ۾ گولي هنئي ته ختم ٿي ويو. هو اڃا تائين اتي پيو ڦري. اسين ڪيرتن ڪندا ويٺاسين ان جي گهر ۾ ان جي ڀيڻ وٺي رڙيون ڪيون نالو وٺي ڪري. در تائين ڀڄندي هيس. ڀئي اميت ڪاڏي ٿو وڃي، اميت ڪاڏي ٿو وڃي، ڪيڏانهن ٿو وڃي، وي. هن کي اچانڪ دورا پيا. پوء گهر وارن ٻڌايو، هي ڀيڻ کي بار بار اچي ٿو، ويٺي ويٺي هن کي جيڪو آهي نه تنگ ڪري ٿو. هو واشنا اتي ئي ڦرندي يار. جڳهه ڏسي ويو، دڪان ڏسي ويو، واشنا اتي رهجي وئي. واشنا ٻڌا، واشنا اتي وٺي آئي واپس. جيڪا سوچ ڪري مري ٿو نه ماڻهو، واشنا اتي ئي جنم ڏئي ٿي وري وٺي. گرباڻي فرمان ڪري ٿي ته چيائين ماس جو منهنجو شوق به کايان اتي دم نڪري. دم نڪري ويو ته سڄا جپ تپ هڪ پاسي واشنا هڪ پاسي. واشنا وري وٺي آئي اتي ڀڳوان چيو جتي جو تون ماس کائڻ جي سوچي آ، چلو هاڻي وڃ وڃي ڪري ماس کا جيترو تائين تون ٿڪين نه. چيس، پٽ، اڄ تون ڀاڳن وارو آن. مان ايترا جپ تپ ڪيا، هون ڪيا، يگ ڪيا، پوء به مون کي اهڙو مرشد نه مليو، جنهن جي نظر سان مان مڪت ٿيان. اڄ تون ڀاڳن وارو آن، تون گرو نانڪ صاحب جو درشن ڪري آيو آن. اسين تنهنجو درشن ڪري ٻيڙو پار ڪري وڃون پيا پنهنجو. اڃا گرو نانڪ جو درشن نه ٿيو آ. تنهنجو درشن ڪري منهنجو ٻيڙو پار پيو ٿئي. وڃ وڃي بابي جا چرن پڪڙ نه تون به مان وانگر دکي پيو ٿيندين. جنهن جي منتر سان مون کي ڳالهائڻ اچي ويو. جنهن جي درشن سان تون درشن ڪري آيو آهين، تنهنجو درشن ڪري منهنجي مڪتي پئي ٿئي. سمجهه بابي گرو نانڪ جو ڪيڏو وڏو مقام آ، ڪيڏي وڏي منزل آ. ستگرو کي اچي ڪري واپس مٿو ٽيڪين. صاحب گرو نانڪ ديو پاتشاهه. چوڻ لڳا، سراد ڪرائين؟ چپ ڪري ويٺو.